سلام البنات، كي دايرين؟ لاباس عليكم. ايوا اليوم جيتكم بواحد الهميزه، براسلي اون اسي انوكسيدابل. ها هو دونك منوت فن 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 كيحمق بواحد الثمن مناسب 6 اورو. دونك ان براسلي اون اسي انوكسيدابل ا 6 اورو سور علي اكسبريس، اون ديري دو لور. دايرة البنات بحال ذهب تماما، فن. فوالا، غادي نخلي لكم لو ليان في لا بار دانفو. دونك لو فوندور اسميتو جوفو دو ميموار. دابا البنات دي برودوي ديال اكسيون لي فريمون يستاهلو الثمن ديالهم. دونك ابوبخي 2 اورو هذا تقدروا تستعملوه دونك كوم اون باز بور لو فون دو تان. Il est top, top, top. Troisième article, Albinas, c'est les petites éponges réutilisables que j'ai offert de la petite pochette. De la petite pochette, elle dit. Donc, ben, c'est super dans le sens où plus besoin d'acheter de coton. Donc, maintenant, je t'achèterai le coton à chaque fois, écologique. Douce, très très intéressant comme texture, un bon plan. Donc hadou qui dirou à peu près t'as au moins 2 euros, vraiment un très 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 bon plan. Voilà les filles, à bientôt.